مانيش عارف دوك انا ما على باليش لا قصة مهمة ولا ماشي مهمه، ولكن حبيت زعما نبين لكم هنا في الناس كيفاش عايشين، وحنا الحق ماشي كيما هما، la vérité. هذه وحده انجليزية قعدت نقصر معاها هكذا، عجوزه يا خاوتي، تكون زعما واحد 70 سنة في عمرها والله. قعدت نقصر معاهم، بعد قالت لي السمانه الجاية راني رايحة لوس انجلوس الماريكان. قلت لها بلي، قلت لها مليحة لوس انجلوس. قالت لي انت رحت لوس انجلوس؟ قلت لها الحق ما رحتش لوس انجلوس، بصح نشوفها هكذا في التلفزيون هكذا منا، نشوف لوس انجلوس حاجة كبيرة هكذا منا. قالت لي لوس انجلوس معمره بهذوك les casinos تاع ال gambling تاع القمار. ومن بعد قالت لي هي راحت 30 خطره لوس انجلوس. إيه، قلت لها بزاف، قلت لها كيفاش عندك فاميليا تما ولا؟ قالت لي non، قالت لي نروح نقمر. شوف انجليزية تروح للماريكان باش تقمر. وقلت لها كيفاش تروحي تقمري في الماريكان وانت ما عندك هنا وين تقمري؟ وقالت لي ماشي كيما في الماريكان. قالت لي في لوس انجلوس شوفوا يا خاوتنا الناس كيفاش تدي لك دراهمك. قالت لي كاين واحد les hôtels في لوس انجلوس هما يبروبوزيو لك يا خو باش يديو لك دراهمك. واش يبروبوزيو لك؟ على بالك من الانجليز لندن لوس انجلوس الطيارة 1000 pound، 1000 بوندا، لندن لوس انجلوس. هذاك l'hôtel هذاك يخلص لك واحد 70% من هذاك ال billet تاعك. تما انت تخلص، يقولوا لك انت تخلص غير 450 pound، هما يخلصوا الاخرين 550 يخلصوها هما l'hôtel هذاك. وزيد يعطوك السمانه باطل في l'hôtel. هبلي. وشنو لازم لك تصرف في هذاك الكازينو تاع l'hôtel؟ لازم لك تصرف 2700 دولار en général. هما هذيك 2700 دولار ينحيو لك تاع البي هذاك اللي يعطاو لك 550 دولار، يعاودوا يجبدوها لك. وهذاك l'hôtel هذاك اللي تقعد سمانه تما يتسمى يحسبوا لك واحد 1000 دولار. انا هكذا قلت لها هذيك الانجليزية، يتسمى عاودوا ريكيبيراو دراهمهم ويزيدوا يديو لك واحد 1200 دولار والله يديوهم لك. وقلت لها est-ce que انت في هذيك 30 خطره اللي رحتي كاش ما ربحتي كاش une grande somme ولا؟ قالت لي la grande somme اللي ربحتها ربحت 2500 دولار. هذا ما كان. وشحال صرفتي؟ بدات تحسب قدامنا، قالت لي يا ودي حسبت تلقاها الملايين كاع اللي صرفتهم تما في les casinos تاع لوس انجلوس. وقلت لك راكي شفتي روحك باللي راكي ما كاينش خارجه في القصة هذه، علاش ما تحبسيش هذا القمار هذا وتخطيك؟ انت déjà راكي كبرتي على هذا الشيء هذا. وقالت لي مازال، قالت لي مازال لي طامعه باش ندي، سمعوا مليح، باش نربح 20 مليون دولار. قلت لها مازال لك طامعه؟ قالت لي مازال لي طامعه، ودائما كل عام نروح تما باش نربح 20 مليون دولار. شفت يا خاوتنا هذه هي حياتهم، 70 سنة في عمرها مازال تروح تقمر في لوس انجلوس باش بالك تربح 20 مليون دولار، وكي تربحهم تموت وتخليهم. الحمد لله على نعمة الإسلام يا خاوتنا. حنا خاطينا هادشي هذا الحق la vérité، ما عندناش كاش عجوزة ولا شيخ في عمره 70 سنة يروح يقمر في لوس انجلوس. بسم الله الرحمن الرحيم. خوتي قبل ما نكملوا كنتوجهوا بواحد الرسالة أو بواحد التحية كبيرة لهذا الراجل العظيم اللي كيقنع الناس أنهم يبعدوا على المنكر. ثاني حاجة، القمر حرام، يعني حرام ما تقدرش تقرب ليه، وإلا درتيه راك كافر. هذه خصك تدخلها لدماغك. والطريق ديال الحرام مسدودة. في الأول تقدر تربح، ولكن مرة مور مرة مور مرة كيبقى يجي غير خسران. في الأول كتكون تخسر الفلوس ديالك، موراها كتولي تجيب الفلوس اللي كتخسرها على ولادك أو على عائلتك، وكتبقى تخسرها على القمر، وانت ديما راجع اللور، كتبقى تبيع صوالح من الدار. هادشي اللي كنقولوا الناس مجربينه و déjà وقع لهم هادشي. لذلك الله حرم القمر، الله ماشي غير جا وقال القمر حرام، بل كاين اسباب. فتحيه لهذا الرجل العظيم. وغادي نخليكم مع واحد الرجل اخر اللي وقع له واحد الحادث او لا، كان ماشي بالطاكسي ديالو وطلع معه واحد الراجل، وشوفوا شنو وقع لك الراجل مع القمر. هزيت واحد السيد من الجهة البلاصة اللي تيلعبوا فيها القمر، شي وريقات في يدو ويشير ليا ويقول لي الله يجازيك بخير، واش توصلني لواحد البلاصة فلان الفلانية، عندي غير 5 دراهم. كيطلع مسكين وانا غادي بيه لهذيك البلاصة، ومسكين غادي وتيشوف في الوريقات، تيشوف في الوريقات وتيقول لا حول ولا قوة الا بالله، لا حول ولا قوة الا بالله. وانا نقول لي مالك الشريف ياك لاباس؟ قال لي خرج عليا القمر هلكني ما خلاش ليا والو. كانت عندي مكازه فيها تقريبا 80 مليون ديال السلعة، طبيت فيها، بعت المكازه ب 40 مليون، طبيت فيها، دزت للدار بعتها 85 مليون، طبيت فيها. الوليدات راه هربوا مع هزاتهم الام ديالهم وهربات. انا راه غير تندور تنطلاوط من هنا لهنا كل مرة فين. وقلت له مازال باقي تابع، قال لك vice ما لقيتش، انا بغيت نهرب منه ما لقيت كي ندير والو. قال لي تتلقى راسي تنمشي نبريكولي شي حاجة، تنمسكين تنمشي نتقاتل مع الوقت وتنجيب. دابا انا وليت تنلعب غير ب5 دراهم 10 دراهم. انا اثر عليا والله العظيم من قال لي بالله راه كنت فلوسي تا ما بقاو عندي والو. شفت في حالته مسكين والله العظيم، لا مسكين لابسه صنداله الميكا، صنداله ديال الميكا مسكين، وهالحال البرد دابا وصنداله الميكا. تصوروا معايا لهاد الحالة هادي، وما اكثرهم في هاد البلاد كاينين بزاف. نصيحة، راه العاطي الله ومن غيره كذاب. راه ما كاينش شي واحد غيعطيك الا ما درتيش انت الاسباب. شنو هما الاسباب؟ بما يرضي الله، بما يرضي الله. شي حاجة حرام حرام، ما نبقاوش نحلو ونحرمو. حرام حرام. قلبوا على الحاجة اللي فيها المنفعة ليك ولوليداتك. راه باش ما عطا الله غتعيش غتعيش. راه اللي طمع فيها كاملة راه تيخليها هنا وغادي يمشي. راه كونوا متاكدين بالله، راه اي حاجة جريتي من موراها هي غتهرب عليك. كان واحد السيد الله يذكره بخير، واحد السيد كنت نعرفو انايا قديم مسكين، كان سميتو بواب شعيب، وكنت نريح معاه بزاف. وكان مسكين دائما تيبقى يضحك في هاد سميتو، تيقول لك بلاصة ال huit كان عليا ندير 18، بلاصة ال huit كان عليا ندير 18. هما ديما مساكن هادو صحاب القمر ديما زاكلينها بنمره، وهاد النمرة ما عمرهم ما غتشد ليهم، وهما راه جالسين تيضيعوا في صحتهم، تيضيعوا في فلوسهم، ومضيعين ولادي ولا ولادهم، تا ولادهم مضيعينهم تا هما راه ضاعوا معاهم. حتى اللي ما مبليش يبلغ هذاك اللي مبلي. بصراحة القمر الطريقة ديالو مسدودة، غادي متفقين عليها. ما تنساوش اخوتي تشاركوا هذا الفيديو مع اي واحد عارفينه كيدير هذا القمر، ماشي غير القمر الترسي ولا اي حاجة ولا العواد، ولا كاين القمر العصري اللي ولا فيه trading الى اخره. كنتمنى هاد القصص اللي قدمت لكم اليوم تكون فيها واحد العبرة او لا تكون فيهم واحد العبرة. وشنو غنقول لكم، دوزوا بخير وتهلاو في والديكم وحافظوا على الصلاة ديالكم وقيام الليل، والسلام عليكم.